ألا تذكرك هاي سامحيني وهاي الوديعة، ألا تذكرك بوديعة أخرى. وين الوديعة الثانية؟ بيوم عاشوراء كانت وديعة أمير المؤمنين عند أبو فاضل بيوم العاشر، هي تعاتبه وهو يقولها سامحيني. تقول له يا عباس يا عباس لا تنسى الوصية، لا تنسى الوصية، ترى حيدر والدك وصاك بيا. تقول لاخويا صعب الاخت قدام اخوه يضربها العدو ويشتم ابوه. شو يجاوبها؟ يقول لها سامحيني. انت حافظ اقراها. عن نهار لا طاحت يسار ويمين سامحيني، وهذه آخر كلمة ما بينك وبيني. تقول له يا أبو فاضل يا أبو فاضل وين صوتك يا أبو فاضل يا أبو فاضل. أرجوك الكل يصيح يا أبو فاضل يا أبو فاضل يا أبو فاضل. خويا يا زهرة سنيني يا أبو فاضل. إيه جاوبها. خويا يا زهرة سنيني يا أبو فاضل. شو تريد يا؟ لا تقلي سامحيني يا أبو فاضل، يا غيور وتوفي عهدك من عرفتك، أنا أتشرف يا نشمي أنا إخدك.